عليكم ورحمة الله. مدرسہ جامعہ عزیزیہ اسلامک سینٹر للبنین وللبنات، الحمدللہ حضرت حافظ عزیز اللہ میر رحمہ اللہ دے خواباں دی یہ تعبیر ہے. اللہ رب العزت کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرمائے. یقیناً یہی وہ اعمال نے جڑے بندے دے دنیا دے جان دے بعد بھی جاری اور ساری رہندے ہیں. قرآن و سنت دے جنے بھی اتھوں کرنا نور دیاں پھٹن گیاں اور جڑے جڑے علاقے نو منور کرن گیاں، سینے نو روشن منور کرن گیاں، انشاءاللہ کہ دے اندر اودا آغاز کرنے والے اور بانی اور کردار دا کرنے والے سب نو اللہ اجر اندر یقیناً حصے دار بنان گے. تو ماشاءاللہ جس طرح کہ اہل علاقہ سارے دوست جانتے ہیں کہ قاری آصف متولی صاحب مدرس نے ماشاءاللہ اور ان دی نگرانی اندر بہترین حفظ دی کلاس اللہ دے فضل و احسان نال چل رہی ہے، اور ہر سال بچے جڑے نے ماشاءاللہ قرآن حکیم حفظ کر رہے ہیں. اس سال بھی کچھ بچے نے حفظ کیتا ہے. پچھلے چند ماہ پہلے اس سال دے اندر ہی الحمدللہ بچیاں دا بھی شعبہ جڑا قائم کیتا گیا، اور اس ادارے دی میں سمجھنا کہ خوش قسمتی ہے، اور محترم ضیاء اللہ میر صاحب انہاں دے اخلاص دی برکت ہے کہ اللہ کریم نے بڑا ہی عظیم و شان سٹاف دیتا ہے. فضیلت و شیخ شیخ محمد اجمل پٹی صاحب فاضل مدینہ یونیورسٹی الحمدللہ وہ بھی اتنے تدریس دے فرائض جڑے نے انجام دے رہے ہیں. تو اللہ کریم انہاں سارے مدرسین معلمین معاونین اور سارے دی عمر علم اندر برکت دے، نیکی اندر خیر برکت دے، اور ذریعہ نجات بنائے اور قبول و منظور فرمائے. الحمدللہ مسجد تعمیر بھی تواڈے سامنے چند مہینے اندر ایک حال تو وہ دے تدریس دے بھی سارے مراحل. تو اللہ کو دعا ہے کہ مالک انہوں دن دگنی رات چگنی ترقی نصیب فرمائے اور اپنے سارے کرن و آباد فرمائے. دین دے مراکز دے خلاف بڑے ہی پروپوگنڈے اور بڑے ہی اس وقت جڑا دینی لوگاں دے واسطے، دینی طالب علماں واسطے بڑا مشکلات پیدا کیتی جا رہی ہیں. اللہ کو دعا ہے کہ اللہ رب العزت اپنے بندیاں دی حفاظت فرمائے اور اپنے دین دی بھی حفاظت فرمائے، اور اتنا محبت کرنے والے سارے نجات دا ذریعہ بنائے. ماشاءاللہ ڈاکٹر اسلم صاحب تشریف لیا نے، انہاں بھی دیکھ کے اس خواہش دا اظہار کیتا کہ ساڈے کول حفظ دی کلاس ہونی چاہیے. الحمدللہ 18 بچے الحمدللہ اس کلاس دے وچ وی الحمدللہ اس علاقے دی یہ خوش قسمتی ہے الحمدللہ دیے نال دیا جڑا الحمدللہ جر رہا ہے. یقیناً ساڈے تو بعد یہی ساڈا سرمایہ دنیا اتنے اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. میں بس ہوں درخواست کراں گا کہ وہ جڑے انعامات نے بچیاں نے جڑے بچیاں فارغ ہوئی ہیں بچے انہاں دی فہرست لیاؤ جی، پیش کرو انعام انہاں نوں دتے جان. تو پھر انشاءاللہ شیخ الحدیث و تفسیر استاد العلماء فضیلت الشیخ حافظ محمد امین محمدی حافظہ اللہ انشاءاللہ انہاں دا بڑا ہی شاندار جاندار عالمانہ خطاب جڑا جب تھی دسی جو بلا لو لیا دس دو چلو دسی جو ابیہا خرم انہوں نے کوئی پائی والد کوئی موجود نے بچی دے پہلی پوزیشن شعبہ حفظ دی انعام کی ہے نا یہ ہوں تھی یا تو لسٹ دو ڈاکٹر صاحب ڈاکٹر اسلم صاحب تشریف لے لو جی آئے نام ذرا اچھا جی مریم اسلم یہ بھی پہلی چلو
چلو اسلم صاحب اسلم صاحب نو دے دیندے نا آو جی وان سو بیٹے تصویراں ذرا لانے چلو وہ چل ٹھیک ہے چلو ٹھیک کتھے میں موبا سی چلو ٹھیک ہے اگے اس تو بعد دسو بچیاں ہو جائیں مکمل میرب خرم میرب خرم کیڑا نام یار ادھر ہی آ جانا تھی دسی جاؤ ادھر لسٹ ادھر لے کے آ جانا دسی جاؤ انعام دے جاؤ لو جی عوام صاحب ہے دیو ذرا جلدی ایک دسو مناہل شفیق یہ بچی کی دوسری پوزیشن مناہل شفیق کیڑے آپ سر چلو رکھو چلو ہور نیاب ساجد کی تیسری پوزیشن ہے وہ وصول کرنے واسطے جلدی آ جائے نیاب ساجد کوئی نہیں آیا مومنہ شہباز حافظ ضیاء اللہ میر صاحب ذرا تشریف لیں تشریف رکھو عوان صاحب نام سدرا اقبال بچی انہوں نے تفسیر مکمل کی تھی بخاری کا سیٹ انہوں دے رہے ہیں سدرا اقبال بخاری کا سیٹ بچی نے تفسیر مکمل کی تھی صحیح بخاری شریف کا مکمل سیٹ انعام حافظ صاحب تسی دیو جائے اپنے مبارک گت نال جی حدیث شریف تھی اللہ تعالیٰ بس بس اگے دسو اچھا جی اللہ سے برکت کرے جی سائرہ نوید کوئی چھٹی نہیں کی سائرہ نوید آ جاؤ جلدی آ جاؤ سوچی کی پہ جائے کم کہیے اس بچی نے کہندے نے بھی پورے سال وچ کوئی چھٹی نہیں کیتی ایک اور بخاری شریف کا سیٹ بھی ہے دے نال ادا اعزاز ہے بھی کہ کوئی چھٹی نہیں کیتی اور باقی بھی دا نام ہے بچی نے لڑائی چھڑائی جھگڑا اخلاقیات کی نام لا رہ بچی یہ دیکھ یہ بھی بخاری شریف کا سیٹ ہے اس بچی نو اعلی اخلاق دی وجہ تو بہت اعلی اخلاق اور اچھا کردار کا اس واسطے پورے ادارے وچ او دے واسطے انعام بخاری شریف دا سیٹ ٹھیک ہو گیا